كاتب كلماتي مثبت نغزة الوفاء اثراء. بالساحة ماكو خصوم غير عهر دوج الهجاء. كرسي الملك اللي تقوله ترى هو كرسي مساج، يعني بيتك اللي تقيمه عندنا بيت ثقيل مزاج. ما حاجة ادوس راسك دامي دست بدس نظيف، انت وكلابك طحتوا بأزمة صايب عقولكم تخريف. هذا مو زمانك ما نقد الراب جاك نيو، من كل الساحة مشحوط حتى من وضح نيو. ناغزني بخمس دسات يعني مسوي تربكني، انت همك بيا تقهر واني همي القى امك بس تحدد لي ذقني. صخي بصيبني صبصبور جمهورك اللي مات، عيدك اعيد اعتد على او بيت من فلوات. بتقول شكلك ما هو ظاهر هذا الشي بتظنه فخر، قل لي وكيف الابن الزنا يفخر بشكله للبشر. اما الثاني ما ادري ايش اسمه بس يقول انه دكتور، كسمك ما تحرك شعره لا تقول صنفك دكتاتور. عندنا محرم ما نطول بس هال diss ينزل تأمين، لا تفكروا ان ردكم تخسوا انتوا اللاجئين. جيبوا جيبوا لل UN، جيبوا مجلس التعاون، عبوا لهم علب حليب، غطوا العورة من امريكا بس عرضوها بتل ابيب. شفتوا كيف فيكم اصيب، هذا درس بالتصويب، ادخل دورة انت وتسمع بس ما يفيد ترجع تخيب. السيادة الفني ابن القحبة وانتوا تمشوا عكس السير، بتقول بلادي محتلة على الاقل عايش بترابي مو مجنس عند الغير. لو ما عبادي يرفعهم ما كنا شفنا هالشلة، لا تسوي مضبط على الناس اغلى منك حتى التفلة. هذه اغلى منك يا ابن القحبة، سمعتها؟ Yeah. This is Sudan Connection with Masters of Art, Ayuzi Killer, MC حيدر، راب 1.net.